راح على البرج. غرانجر دا يكتب يا جماعة، غرانجر دا يكتب. راح البرج وغرانجر بعده. ها؟ طبعا خلينا نروح تجهيزات المحترفين. مو دائما تجهيزات المحترفين تفيد، بس يعني حسب ال game انا اعدلها. طبعا اخليه وميض لان اشوفه افضل. شكله هنا بقائمة الانتظار حلو. Okay يا جماعة ابدا ال game، بس خلينا نقص الصوت. الصوت على سماعكم مختفي. يلا tank. ايه راح يموت. حلو، جبنا الاول. حرامات. لا دمها قليل، كل ساعة ينقص ويزيد. نلحق على المحارب. لا يا الله راح ابلع. لا جيد، جبناه. خلينا نحاول ندمجها من بعيد. يا اخي جوشن شفت يروح. شوف اللينج باع اللينج، شوف اللينج. بعرام بعرام صاير عليه. طيب والله. هاي وين؟ ما عندي فليكر، راح ابلع. انتهينا وتركت لك. لا اله الا الله. ذكرياتي. GG. شوف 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 الكمبر بقى. ظهر ما عاد ult. والله فرانكو مشكلة يا جماعة، من الضعيف. شنو السالفة؟ ما تقولوا لي كلها يمي. والله تفيدوا يا جماعة، تفيدوا بعد ما نقدر. GG. ارلوت تخيلوا 11-2، هذا ارلوت، فهذا ما يموت. 3 عليه. شوف شوف شوف. ماتوا هاي. حتى دمجي صار ضعيف. الحمد لله لحقت عليه. شوف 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 هذا جاب غلو. حلو حلو حلو، بس غلو يلعب بيهم. شنو ها؟ ما تقول لي شنو؟ نص البرج يسوي ult. كملوا ابرار يسمون له fight. باعوا صعدوا باعوا، هم يردون يموتون والله. باعوا الابراج وشوف جاي يسوون. سلم لي جاني. روح لورد، روح لورد. حلوة لورد يا ولد، لورد رامي. حلو، روح لورد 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 لورد. ما حد يجي لورد. مات لينج، يلا حلو اخذنا. رجع قال له لا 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 لا. والله حرام ما لحقت اسوي flicker يا جماعة. والله مو سكورات هاي. شنو 1-6 وماخذ شفرة شمال؟ 3-8 و2-10. يلا ضدنا عندهم 4 شفرات، حتى فرانكو عنده شفرة. شوف جاي يسوي يا اخوي، اترك اللورد وحده راح يموت. والله ما شفته. ادي ممكن تجيبه يا جماعة. لا والله حرام، ابو عرام مالتنا. okay راح البرج، راح البرج. غرانجر جاي يكتب يا جماعة، غرانجر جاي يكتب. راح البرج وغرانجر بعده. شوف شوف شوف، جابني سوى ult وغرانجر بعده. شوف يلا بالله عليكم هذا team، ال game انتهى وغرانجر بعده. شوف بالله عليكم بقى. غرانجر ماخذ 1-7، لينج برونزي، هذا برونزي، هذا فضة. يا جماعة صح هو تجربة كلاسيك تجربة، بس ذولا يعني ما فاهمين الأساسيات أصلا. خلينا نلعب game ثاني، والله هذا مو game. Another one. هذا شوف نانا راح ياخذ نانا هذا يا جماعة، يصير 2 mage. هاي صار 2 mage. يوزونج jungle حلو، يعني ما عندنا محارب. شوف نانا بعده وياي، اخذ الذهب. يلا okay يا ولد، شوف ال ram مالتنا حلو طلع. اعتقد هو نفسه ذاك ال ram يا رانجر، نفسه اعتقد. والله damage ه قوي يا جماعة. سويت ult ما ادري يصير. جيب ايه تقدر. شنو هاي راح؟ هذا ماخذ راحته طبعا. ايه روح كفو، حلوة حلوة اسطورة. سويت له ult. اجا اجا دايرة حلو. شفت دايرة جوشن؟ سلم لي والله زين فلتت. موت ما يموت. حلو كفو كفو، حلوة حلوة يوزونج. لا لا راح اموت والله. كفو اسطوري. شنو هاي الرام مالتني يضرب واحدة. ايه ما بقى شيء حرام. الابراج مالتنا راح تروح. شوف وذولا بعدهم يفترون. مجبور انا وحدي انظف الطرق، ماكو ما حد وياي. جاي يسوون فايتات. بقى احنا فارق 800 ذهب حتى ما واصل 1000. يلا يا جماعة هسه خلينا نشارك بال fight. راح يجي واحد. اي هذا رانجر 1-4 ونانا 0-0. حلو فلورين وحدها. اجاني جوشن. لا حرامات والله، ولا واحد ما قدرت، حرامات. حلوة جبته. لا لا لا، جاني جاني جاني. تعال. بعد حتى ما تجي. شوف نانا وين سوى الته. حلو، بس لا يجي هاري. يودورا تريد تفتر لي عبالها ما باع ال map. شوف. افلت. راح يخلص دمه يوزونك. ما حد يساعده يا جماعة، ال team بعده فوق. ال game صار له 11 دقيقة ونانا استوى 1-0. يلا ستنت. حلوة. لا لا لا، الحمد لله والله كان جابني. يلا نانا. ما شوف نانا، بس شوف نانا. والله مو لعب يا جماعة، شوف نانا. احتاج هذا يا جماعة، فيدنا ضد حارث. راح ينتهي ال game. حرامات. خل ارجع، ما يفيدني الهجوم. راح يجون باوع، ما نعرفها. شوف كلها جتني. والله مشكلة يا جماعة، اثنين يستخدمون flicker بس على المود يجيبوني. زين جابوه. يلا ويا شوف جاي يسوون. باوع باوع. هذا منو؟ هارد. جيبه هارد، جيبه. اي حلوة، كفو. اخيرا نانا سوى شي بخير. جيب دايرة. حلوة قبل لا يسوي ult. كفو والله. هسه راح تطلع يا دورة. يلا خلينا ننهي. يعني هذا ال game الثاني هم تعبان، قوة فزنا.